سیکیورٹی فورسز ءَ وادی تیرہ ءَ خوارج ءِ موجودگی ءِ حال ءِ سرا انٹیلیجنس بیس آپریشن کتگ۔ آپریشن ءَ 12 ناشرکار ہلاک، چوشکہ 14 ٹپی بوتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ اے کاروائی ءَ تنیگت ءَ 37 ناشرکاراں جتگ ءُ کشتگ۔ دومی نیمگ ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ وادی تیرہ ءِ سوبمندیں آپریشن ءِ سرا فورسز ءَ خراج تحسین پیش کتگ ءُ گوشتگ کہ ملکی سلامتی ءُ استحکام ءِ واستہ ناشرکارانی ہلاپ کاروائی برجاہ داریں۔ ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ تیوگیں راج فوج ءِ پجی ءَ اوشتاتگ۔ سیکیورٹی فورسز ءَ وادی تیرہ ءَ خوارج ءِ موجودگی ءِ حال ءِ سرا انٹیلیجنس بیس آپریشن کتگ۔ آپریشن ءَ 12 ناشرکار ہلاک، چوشکہ 14 ٹپی بوتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ اے کاروائی ءَ تنیگت ءَ 37 ناشرکاراں جتگ ءُ کشتگ۔ دومی نیمگ ءَ صدر مملکت آصف علی زرداری ءَ وادی تیرہ ءِ سوبمندیں آپریشن ءِ سرا فورسز ءَ خراج تحسین پیش کتگ ءُ گوشتگ کہ ملکی سلامتی ءُ استحکام ءِ واستہ ناشرکارانی ہلاپ کاروائی برجاہ داریں۔ ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ تیوگیں راج فوج ءِ پجی ءَ اوشتاتگ۔